اگر تو تی غصہ تو وارت ہے نا، من خیال ہے شر تو گیش سکسیسفل یا کامیاب۔ باز۔ باز۔ لیکن اکثر مردم برداشت نہ کنت۔ نہ کنت۔ ہاں۔ اور سوسائٹی ءِ توکا برداشت ءِ کمی کسے نا، یک باز منفی رویہ ہے، ایشی ءِ دار و گیر اور ایشی ءِ دارگ سخت لازم ہے۔ جی۔ اصل ایگریشن اگہ تو کہ چو کہ چارگ ہے نا، ایگریشن وتی حد ءَ کہ گوزیت نا، تو برداشت ءَ چہ گوزیت۔ جی۔ تو برداشت چون بیارے؟ برداشت ءِ واسطہ یکے تو تئی انوائرمنٹ ہم باز امپورٹنٹ ہے۔ پرچہ کہ تئی انوائرمنٹ ترا باز چیزانی سرا اینڈ دنت، ترا باز چیزانی نیمگا بارت کہ تو ایموشن۔ نو فرض کہ تو جلوس ءِ تہ رہے نا، کراؤڈ سائیکالوجی چے؟ کراؤڈ سائیکالوجی ءِ دیما یک خاص پرپز نہیں۔ یک ہچ مقصد نہیں کہ کراؤڈ چے پا آتا، جمع بوتا۔ یک تو ریلی انت، ریلی ءَ تو زانے کہ ریلی ءَ چونکہ سوشیالوجی ءِ تو ریلی ءِ ما ڈیفینیشن ءَ وانتا کہ تو ریلی ءَ در کنگ ءَ، وتی حقانی واسطہ، جمہوری رائٹانی واسطہ، زالبول ریلی در کننت، پیرنٹ ڈے ءَ ریلی در کنگ بی۔ جی۔ لیکن یک کراؤڈ جمع بی، جلوس در کپی۔ آئی مقصد چی ہے؟ اے وقت تو برداشت تو بالکل نہیں۔ ہر چیز تو سوچے، ہر چیز تو جنے، پروشے۔ اے خاطر ہے کہ تئی گول زانگ نہ بی کہ تئی گول چے۔ اوے خاطر تو برداشت ءِ واسطہ ضروری ہے کہ تو وتی گولا بچار نا۔ اگر تو وتی گولا زانت ءُ سرپد بوت ءُ گڑا تئی توکا برداشت کئیت۔ بچار ترا ان اینی کیس ہیومن بینگز آنے، انسان ہے، یہ دنیا ءِ توکا اگر زندگ بوگی ہے، آئی واسطہ چیزیں سیکریفائس کنگی کپی۔ جی۔ بچار یہ دنیا ءِ تنیا تو زندگ نہ یا من زندگ نہ ہونا۔ تئی گوں ریلیٹڈ چیز باز ہستا۔ باز ہستا۔ ترا آیانی خاطر برداشت کنگی کپی۔ ترا سوسائٹی ءِ خاطر برداشت کپی۔ نو مشہوریں قولے کہ گوشنت کہ بھئی اگر انڈیویجول ءَ ذات ءَ فیملی ءِ خاطر ءَ قربان بکن۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ یک مردمے قربانی درستانی واسطہ فائدہ بیت۔ اگر تو کمیونٹی ءِ گپا جنے گڑا تو فیملی ءَ قربان بکن۔ ہاں۔ اگر تو فرض کر کہ قوم ءِ گپا جنے۔ قوم ءِ گپا جنے گڑا تو کمیونٹی ءَ قربان بکن۔ ہاں۔ اگر تو کنٹری ءِ گپا جنے گڑا تو قوم ءَ قربان بکن۔ ہاں۔ اگر تو وتی سول ءَ لوٹے، روح ءَ لوٹے، گڑا تو ہر چیز ءَ قربان بکن۔ واہ، باز خوبصورت۔ باز جانا تو ہے۔ یہ خاطر ہے کہ ترا قربانی لوٹی۔ ترا قربانی لوٹی نا۔ ہاں۔ الٹیمیٹلی ترا وتی سول ءَ سیو کنگی نا۔ ہاں۔ تو سول ءَ سیو کنگی خاطر ترا کنٹری بروت ہم ترا پرواہ نیست۔ ہاں۔ کہ اگر فیملی ءِ خاطر تو انڈیویجول، ہاں، قربان کنے ہم تو، ہاں، بہت۔ یہ چیز، یہ سوچ ءَ ترا پیدا کنگ ءِ واسطہ ایجوکیشن ءِ ضرورت ہے۔ جی۔ ایجوکیشن انسٹیٹیوشنز مزن رول پلے کنگ۔ جی۔ اور ای رول باز امپورٹنٹ۔ جی۔ باز جوان۔ انچو کہ واجہ مجید بادینی باز خوبصورتی اندازے ءَ ڈیفینیشن گو، بزانت حوالہ کہ برداشت حوالہ۔ دنیا توکا ہچ چیز مفتا نہ رسی، آئی پشتا وہد کشگ بی۔ اگاں ما بچاریں منیر بادینی ءَ کہ بلوچی نثر حوالہ 115 ناول، باز مردم پنچ ناول ونت نہ کن، و واجہ انچو ناول و افسانہ نبشتہ کتا، تو ایشی چیزاں بی کہ آئی چچو قربانی داتا۔ یا نشتہ ایوکا قلم ءُ کاپی ءَ نبشتہ کتا، سوسائٹی ءَ چہ کٹ بوتا، فیملی ءَ چہ دور بوتا۔ تو لازم دنیا توکا ہچ چیز بے قربانی نہ بی۔ برداشت ہم قربانی کہ تو وتی جذبات ءَ وت دارے، وت کنٹرول کنے۔ تو آئی پازیٹیو، الٹیمیٹلی آئی رزلٹ جوان بیت تو کم۔ عدنان صاحب، انچو کہ تو نوجوانانی رہنمائی کنے تی ماشاءاللہ انفال اکیڈمی توکا، نوجوانانی توکا ورناہانی تہا ہم ایگریشن استی۔ ایشی بنیادی سبب چی بوت کنا؟ حالانکہ نوجوان چو انرجیٹک ہیں، قدرتی جذباتی مستیں، بلے برے برے جذبات مردما نیگیٹو نیمگا براں، مطلب غلطیں کارانی نیمگا براں، غلطیں ایکٹیویٹیز نیمگا براں۔ تو ای جذبات چک وتی، ورنا وتی چون وتی جذبات کنٹرول کنا ایگریشن ءَ، و مات پتانی یا استاد چہ وڑیں ذمہ داری بی؟ اصل میں نوجوانوں کے حوالے سے یہ ہے کہ جس طرح میں نے پہلے عرض کیا اور ہماری ڈسکشن میں یہ چیز چل رہی ہے کہ ایگریشن تو پازیٹیو نیگیٹو دونوں طرح کے اور ہر انسان کے اندر ہوتا ہے۔ نوجوان کیونکہ ہماری سوسائٹی کا اہم حصہ ہے اور ہر شخص اس فیز سے گزرتا ہے۔ اور نوجوانوں میں جذبات کی جو رو ہے، وہ زیادہ تیز لہریں گزرتی ہیں ایز کمپیئر ٹو مختلف ایجز میں۔ بچے کے جذبات مختلف ہیں، جوانی میں جذبات کچھ اور نوعیت کے ہیں، اور جو بڑھاپا ہے اس میں جذبات کچھ اور نوعیت کے ہیں۔ جو جوانی کے جذبات ہے، اس میں جو ایگریشن کا لیول ہے، وہ دونوں طرح سے پیک پر ہوتا ہے۔ اگر پازیٹیو ایگریشن ہوگا تو وہ بھی پیک پر ہوگا، اور اگر نیگیٹو ایگریشن ہوگا تو وہ بھی پیک پر ہوگا، کیونکہ وہ عمر کا وہ فیز ہے جہاں پہ انسان ہر کام کو کرنے کے لیے شدت تک، جارحانہ طریقے سے بہت زیادہ آگے تک چلا جاتا ہے۔ ہمارے ہاں نوجوانوں میں، کیونکہ بیکاز ہم جس سوسائٹی کے اندر رہ رہے ہیں اور جس صوبے کے اندر رہ رہے ہیں، یہاں پہ کیونکہ وجہ یہ ہے کہ نوجوانوں میں مایوسی کی فضا کچھ زیادہ ہے اور نوجوان زیادہ تر جو نیگیٹو ایگریشن ہے، اس میں، اس کے گرد گھوم رہے ہیں اور اس کی بہت ساری وجوہات ہیں۔ ایک تو ماحول نہ ہونے کی وجوہات، پھر دوسرا یہ کہ ماحول نہ ہونے کے باوجود انسان کے اپنے حالات، جو انسان کے اندر کی کیفیت ہے، اس کو سمجھے بغیر زندگی گزارنا، اور باہر کی کیفیت میں۔ اور باہر کی کیفیت کو سمجھے بغیر، بلکہ باہر کی، فلاسفرز تو یہ کہتے ہیں کہ باہر کی کیفیت اتنا امپورٹنٹ رول پلے نہیں کرتی، ہر انسان کے اندر کی کیفیت امپورٹنٹ رول پلے کرتی ہے۔ باہر کی کیفیت، فلاسفر یہ کہتے ہیں کہ باہر کی کیفیت تو اسی طرح رہتی ہے جیسے ہے۔ آپ کے اندر کی کیفیت اگر اچھی ہو جائے گی تو باہر آٹومیٹکلی آپ کو ہر چیز اچھی نظر آئے گی۔ تو انسان کے اندر کی کیفیت، تو نوجوانوں کی جو اندر کی کیفیت ہے، وہ جب تک بنتی نہیں ہے تو اس وجہ سے وہ زیادہ تر نیگیٹو آسپیکٹ پہ جاتے ہیں۔ اور یہ جو ایج ہے نوجوانوں کی، تو اس میں جو ہمارے ہاں جو نیگیٹو ایگریشن ہے، جارحانہ جو سوچ ہے، نیگیٹو سوچ ہے، وہ زیادہ اٹریکٹ کرتی ہے اس لاٹ کو، اس جو ہے سوسائٹی کے سیگمنٹ کو اٹریکٹ کرتی ہے۔ اس وجہ سے کہ اس میں اٹریکشن زیادہ ہے اور اس میں جلد بازی زیادہ ہے، کیونکہ ہمارا نوجوان جلد باز بہت ہے۔ ہمارا نوجوان جو ہے وہ جلد بازی کی وجہ سے جب چیز حاصل